آئی دل میلائیں۔ کوہ سرا رویں ما سیلائیں، کوہ سرا رویں ما سیلائیں، دل میلائیں، آئی دل میلائیں، میلائیں، آئی دل میلائیں۔ کوہ سرا رویں ما سیلائیں، کوہ سرا رویں ما سیلائیں، میلائیں، آئی دل میلائیں۔ عید میلہ کمیٹی گوادر و خیر جان آرٹ اکیڈمی گوادر و تحصیل کونسل گوادر ءِ نیمگا شمارا درستاں گوں دل ءِ جہلانکی ءَ عید مبارک بہ بات۔ مئے دعا ہمیش انت کہ اے دنیا ہست انت تانکہ قیامت نئے، مئے عید میلہ ہمے وڑا برجاہ بہ بیت۔ ہمے روچا کہ ہزاراں سال پیشتر ہم مئے مہلوک ادا اتکا مچ بیتا، یک دومی کے گونا ملتا، عید مبارکی کتگے، وتی حق پہل کتگا۔ اے یکیں روچ ہمے ٹک ءِ سرا گوازینتگی، گوں گل کندگ، لوگا بیگیا مغربا واتر کتگی۔ تو آیوکیں ہمینچو وقت است دنیا ءَ، ما و شما ہمے روچ ءَ ہمے جاگہ ءَ دوچار بہ کپیں، عید مبارکی بکنیں۔ باقاعدہ پروگرام شروع بیگ ءَ۔ چارا ما اودا عید میلہ۔ ال شوق نام رنگ رنگ ڈرامہ۔ زندگ بہ کالا مئے بلوچانی نام، زندگ بہ کالا مئے بلوچانی نام۔ میلائیں، عید میلائیں، میلائیں، عید میلائیں۔ کوہ سرا رویں ما سیلائیں، کوہ سرا رویں ما سیلائیں۔ میلائیں، عید میلائیں، میلائیں، عید میلائیں۔ کوہ سرا رویں ما سیلائیں، کوہ سرا رویں ما سیلائیں۔ ایشانی واسطہ چاپے بجنا یار، اے مسافر اشانی ملک دیری ہیں، ملک شان یاد اتکا، آیاں کہ دیستے ادا کہ ڈولے لگے، دل خوش کتا شمئے۔ نعیم جت، نی شمئے دیما پیداک ایں گوادر ءِ نامی ئیں گشندہ کہ آئی ءَ گلوکاری ءِ پڑا یک نامے کٹتا پہ گوادر ءَ۔ شمئے دیما پیداک ایں اسٹیج سرا خلیل سہرابی، گوں شمئے چاپاں۔ عید مبارک اور رب ذوالجلال کرا ہمے دعا لوٹاں کہ اللہ شمئے نصیباں چشیں ہزار اللہ۔ دمانے رات میں بیٹا میں ڈھولک والا، ڈھولک۔ شمئے درمیان ءَ یک راؤنڈ چلت، 11 کس ءِ توکا شش فارغ بیت، شما بچتے پنچ۔ شمئے پنچیں توکا پدا بیگے مقابلہ، انگا یک نمبر در نیتکا۔ یک برے پدا شمارا موقع دیگ بی، وتی شوقیں گانا بجنے نی، سمجھائے گے نا؟ شمئے توکا خصوصیت استے کہ شما گانا جت کنے۔ آ ٹام بتن، ٹام شتاں۔ یک برے پدا تو استاد نعیم۔ بلوچے ما بلوچستان مئیگیں، بلوچے ما بلوچستان مئیگیں، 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 مئیگیں۔ بلوچے ما بلوچستان مئیگیں، بلوچے ما بلوچستان مئیگیں، اے گیابو کجراں بوستان مئیگیں، اے گیابو کجراں بوستان مئیگیں۔ بلوچے ما بلوچستان مئیگیں۔ ایشی ءَ ما انعامے دئیگ ءَ، آ انعام ہمے گانا ءَ کہ جنگ ءَ انت۔ ترا یک گانا یے ما موقع دئیگ ءَ، یک انعامے مئے نیمگ ءَ چہ ترا۔ چاپ۔ دل ءِ ستک بجنے، سمجھائے گا نا؟ سپتگیں بارگانی خدا پاسبان۔ کنٹگیں ہورے چمے تہا لگتا۔ درد نہ سر کے کاچے دلا۔ تئی واسطہ دگہ انعامے اعلان بیتا۔ تو چی کنگ ئے یار؟ او بس صحیح۔ جذباتی مہ بے۔ ڈاکٹر عزیز، تئی جیگ ءِ بٹن ءَ بند کنگ ءَ کمو شرم بکن۔ کے بی ءَ تئی واسطہ 200 انعام را داتا۔ شریف بیگ لوٹی ترا، تو یک گلوکارے، مستقبل ءِ گلوکارے سمجھائے گا نا؟ وتا شر بکن۔ برو یک استادی کرا گلوکاری بسک۔ تو کسا چہ کم نہ ئے۔ سمجھائے گا نا؟ کے بی ءَ داتگ۔ کے بی فراق، کے بی فراق ءَ داتگ اے 200 روپیہ دگہ تئی۔ دگہ یک اعلانے تئی بیتا کسے الامارات شوز والا گوشی کسے منی دکان باندا بندے، پوشی پچ بی، سوب سرا بیا وتی پادے جوڑے، چپل، چوٹ، بوٹ ہرچی دوست کنے بزیر۔ برو۔ نعیم ءِ گونا دستبندی ءَ ڈاکٹر عزیز گوشی کہ استے ایشی ءَ وتی کلب ءِ ممبر بکن اور ایشی ءَ وتی کرا بدار تاکہ میوزک ءَ چہ گستا مہ بی۔ تئی تو بابا محنت بکن، صحیح ہے نا؟ اسکول ءَ وانگ ءَ؟ اڑے اسکول ءَ وانگ ءَ کہ تو نہ اے کتے نی تو اسکول ءَ شت نہ کنے، بلے اے تئی واسطہ ایک بہترین راہ ہے، سمجھائے گا نا؟ قدیم سہرابی ءِ نامی کٹ ہمے وڑیں، شاہجان داؤدی ءِ، نورخان بیزنجو ءِ، عارف ءِ وڑیں نامی کٹ بابا تئی کٹ وشیں، برو۔ چاپ۔ بیا، بیا، ہرچی دو جاڑے بیتیں۔ بھئی، دگہ انگا لاتا کہ ما بھی جاڑ ہیں، یاد کے بیتیں۔ جاڑا، بیارے جاڑا۔ جاڑانی مقابلہ، بہترین مقابلہ جاڑانی۔ دگہ کسی آ؟ بھئی جاڑ ہستے دگہ بہتیں۔ دگہ دو جاڑ ادا ظاہر ءَ۔ وہدے اے جاڑے گوشتے ما جاڑ آگا شما زانتے جاڑے گڑا بگوشے۔ اے حتی شما جاڑ۔ بیا، بیا۔ وے بھئی، بھئی، اے ظاہر ما تو جاڑا بلے آ وے ظاہر ہے کہ آئی داتے کہ اے داتے۔ شما جاڑے؟ شمارا کیا گوشتا؟ ماتا گوشتا۔ مات بے حال ہے تو وتی جاڑ نیارتا۔ حقیقت تو جاڑ ہے، دوئے۔ گڑا آ برزے تو جال ہے۔ انچو پرک و نبی، بچیلی پرک کدی جاڑا نبی۔ برل۔ اشی بیا۔ شما دو جاڑ دو؟ نبیلہ۔ زینہ۔ زبردست۔ کم پشتا۔ پشتا، پشتا۔ آسرا کم۔ بھئی جاڑ بستے، جاڑ سک باز گڑا حساب وا۔ بھئی بستے دگہ جاڑ را مدیے، جاڑ باز۔ اچھا۔ ہاں، ہاں۔ بھئی، نی شمارا چہ جستے کہ اے جاڑانی توکا ہمرنگیں جاڑ کجام انت؟ شما بیا تا، دیما بیا۔ اے آوا دگہ دگہ رنگ۔ بیا دیما۔ یک چمے بند کنے، یک چمے بچارے، یک رنگ ہے نا۔ دوئیں چماں پچ کنے بچارے، یک رنگ۔ ہاں، دوئیں۔ کمو پرکے۔ گڑا پہلا انعام اے دوئیں ہمرنگ ءَ دیگ بیت، چاپے بجنیشن واسطہ۔ و دومی انعام آیانی کہ آؤں کمو ہمرنگ آں، زیادہ نہ کمو ہمرنگ آں۔ اے اوں کمو ہمرنگ آں، آؤں کمو ہمرنگ آں۔ بچا دوئیں ہمرنگ آں، پدا چا؟ اوشتے، شمئے واسطہ نی انعام کائنت، تی انعام ءَ بزیرے۔ اے شمئے بھئی، جاڑ و شریں جاڑ انت، چلو جنے انعام رکھے تو وترا جاڑی نہ پتا کمو اشکت کے۔ او۔ اچھا، شمارا دوئیناں جستے۔ شمئے دوئیناں توکا مستر کئے؟ گڑا تو یہ چار گئے۔ حقیقت تو مستر ہے؟ تو مستر ہے؟ ہاں۔ گانا کئے گا؟ یک گانے بھی ہیں۔ یک کے۔ کم دبدالے بھی ہیں۔ چار بندے۔ ہاں۔ ایک ہمرنگ گڑا کجا گا نا، نا، تو گا۔ زارے دوئی نہ زانا۔ شما شت کنے بیٹا۔ چا؟ اے وڑی ہمرنگ۔ یک سوالے۔ بھئی، اسٹیج ءَ خالی کنے، تی ربا بچارے، اشن ٹیما چی دیرا تا، کمے یکرا بیتا، کمے ایشی ءَ چو مبی رنگا لاٹھی چارج بی۔ نی یک سوالے، پاکستان ءِ بستریں بلڈنگ کجا ایں و آئی ءِ نام چی ایں؟ کسے اوں زانتے بے انعام ءِ برگا۔ اے انعام ءَ شمارا عمان گفٹ سینٹر، الثاقب پرفیوم سینٹر نیمگا چی رسگا ایں۔ پہلا مردم اتکا، تی نام کئیں؟ احمد۔ احمد۔ تو بلوچی ئے؟ ہاں۔ کجا نشتے؟ ہاں، ابل چوکا۔ ابل چوکا۔ واجہ نیا آباد ابل چوک ءِ نندوکیں۔ تو زانے پاکستان ءِ بستریں بلڈنگ کجا ایں، نام چی ایں؟ کراچی ءَ۔ بھئی، ایشی ءَ جواب وش داتا، ما گوشے کراچی ءِ بستریں بلڈنگ کجا ایں، نام چی؟ ایشی کراچی ءِ۔ من نام ءَ نزاناں، پر تو اتکگے چیا؟ مارا یہ نام لوٹی۔ تو مردمی پٹگے؟ کسے پٹ، تو برو۔ دگہ کسے ہو زان کہ ما زاناں نہیں۔ واجہ تی نام؟ رحیم بخش۔ رحیم سہراوی۔ اے گوشی ما زاناں نے پاکستان ءِ بستریں بلڈنگ ءَ و آئی ءِ نام ءَ، بلکہ اودا کارا بیتا زانتے۔ کراچی ءِ حبیب بیک بلڈنگ ءَ۔ حبیب بیک، تو گڑا کراچی ءَ نہ شتگے۔ دگہ کسے زانتے کہ کراچی ءِ بستریں بلڈنگ کجا ایں و آئی ءِ نام چی ایں؟ کسے زانتے بے؟ حبیب بیک۔ ہاں؟ گڑا واجہ رحیم سہرابی انعام ءِ پہلا حقدار ایں کہ کراچی ءِ بستریں بلڈنگ حبیب بیک ایں۔ ہمیشی واسطہ شما چارگ ءَ۔ من منت واراں تو اتکگے وہد کشتا۔ دوست وتی انعام ءَ بر یار، تو انچو پہ دیم روگ ءَ۔ کئے، کئے انعام چون ئے؟ اڑے شی انعام ءَ بیار۔ بیارے۔ واجہ اے انعام کراچی حسام قاضی کراکری اسٹور جنت بازار نیمگا چہ رسگے۔ منتوار واجہ تئی۔ نی دگہ یک سوالے، ٹیم روانے، انعام مئے انگا ہما وڑا، باید شما انعام بکٹے و ببرے۔ آسانی سوال۔ پاکستان ءِ مشہوریں شہر کجامیں کہ امباں چہ مشہوریں؟ کسی زانتے بیتے، امبوار زاننتے۔ پاکستان ءِ مشہوریں شہر کہ امباں چہ مشہوریں، آ کجامیں؟ تو کجا جتے؟ ادا برزا چے؟ اے سیڈا چہ آؤکیں نن سوالاں جواب دیرگ بی نا۔ ادا چہ نبی نا۔ تو پدا چو برو دومی رونا بیتی پدا چل بیا۔ تئی نام کئے؟ غنی۔ عبدالغنی، تو زانے کجام شہرے؟ میرپور۔ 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 تو زانے؟ شکارپور۔ اب ای شکارپور، اس کے پورا۔ بوجھ۔ دگہ کسی زانتے کہ پورا کے نام چہ بوجی کہ ایشی۔ بھائی، تو اتکگے تو شکار ہے؟ مگہ انگا تو اتکے ڈائریکٹ شکارپور کو۔ شکارپور وام وت گائیں گرا بر۔ آودا ہم با۔ واجہ۔ واجہ مہلب سوگات جاہ جنت بازار گوادر نیمگا چہ ترا ملتا۔ آ شہر نام میرپور خاص کہ اودا چہ ہم کہتے ہم اودا بعد چاپ گنڈوا زانتا۔ ترا شکارپور ءَ رسی، تو برو شکارپور ءَ۔ دگہ سوال اے، کسی ءَ اوں کوانیں روپے دیستگیں بے انعامے ببا، کوانیں کاغذی روپیہ۔ بھئی، مدتے بھی میں روپیہ نہیں تھا کہ سیدھا چارے میں ہوا بیال کتا۔ شمارا یکے عیدی داتگا؟ اے وہ نہ چلی نی۔ ترا ہوں شاباش یار۔ اے دورا کا کڑکے پنچیک پٹگے تو کوانی روپیہ کتنا بنا اتگے؟ دوئی بھی ہستے، پنچیک بھی ہستے۔ بھائی بینک والے، یک منٹ صبر میں کرتے۔ ابے اشیا و بھی کمال کتا۔ اے ہما دور بینک، اے ہما دور بینک ءِ نوٹاں کہ بینک ءَ بانتے تو ہوٹلے بچے۔ بھائی، ما و غلطی کتا، سوال کتا، دانگا عیدی کا ہمیں روپے دیر گیا۔ بھئی چوکاں گوں دزبندی دیم ءَ ایکدم پدا سوال کنے ایشانی، ایشاں میارے نی۔ چو شما و انعام برے شما رنگ کوانی روپے گو نا۔ بھئی، تئی نام کئے؟ نوروز، نوروز۔ بھئی نوروز ترا شیرلی روپے گو، تو یہ نام ہے، پہلا انعام نوروز ہے، چاپ، چہ شیرلی روپے لے ادار تا۔ او دومی انعام ایشی ءَ بدیے۔ شمئے دوئینانی نیم نیم کنتے، مپروشنتی بچار، پروشوکی چیزے۔ زبردست۔ آسا گون بٹ منزل، آسا گون بٹ منزل، سیر مردماں کتا گل۔ آسا گون بٹ منزل، سیر مردماں کتا گل۔ پیغمبر ءِ زامات بیتا۔ حضرت علی کہ مئے پیغمبر ءِ زامات بیتا۔ اشی علاوہ اے دوئیں درمیان دگہ چی رشتہ بیتا؟ کسے زان اسٹیج سرا بیت؟ کسے زان اسٹیج سرا بیت؟ مئے پیغمبر و حضرت علی ءِ درمیان رشتہ چی بیتا؟ ناکو زاماتی ءَ ابید۔ ملے پیدا کہ اے و زانتے۔ اشی انعام بدے، اشی من جست نہ کناں، انعام بدے۔ ناکوزت بیتی۔ دوئیں ناکوزت بیتگا، دوئیں برات بیتگا، ملے واسطہ چاپ۔ منت وار والا۔ 2000 روپیہ کیش۔ دو سوال۔ Hello, hello. دو سوال۔ جالا برو بلکہ انگو ہرچ نیما رہ برو۔ ہر کسے زان ترا وت تچکا شانواز پیدا کے شمے نیمگا اسٹیج سرا آئے کے ضرورت نہیں، خالی کیش نہیں زیرگا بیائے۔ 2000 روپیہ کیش، دو سوال۔ Hello, hello. دو سوال، پہلا سوال، پہلا سوال، پاکستان ءِ چنت صوبہ آں، پاکستان ءِ چنت صوبہ آں و صوبہ آنی نام ءَ بگوشت۔ 2000 روپے اولی سوال۔ شاہنواز، اے ہما گو جالا شتا اسٹیج سرا قسم ہے، ادا نہ ابا۔ ہلو، تیار ہیں؟ خیبر پختونخوا، بلوچستان، سندھ، پنجاب۔ یونس۔ خیبر پختونخوا، بلوچستان، سندھ، پنجاب۔ چچو بیتا؟ چار؟ غلط۔ جالا جواب دے گی ملا، جالا برو، آئی جالا، آئی جا مچ توکا۔ خیبر پختونخوا۔ خیبر پختونخوا۔ سلام نام۔ بلوچستان۔ چچو کا؟ پنجاب۔ تو زانتا بیا دومیگا بزان۔ شانواز جالا بے شانواز۔ شانواز برزا میا۔ اشیا مان دیانی۔ نا، نا، تو آسان نے منی پہ۔ بیا ملا۔ پہلا سوال تو زانت، 2000 روپیہ، صحیح ہے نا؟ پنچ وقت نماز وانے۔ ایشاں وزیر۔ آسانیں سوالے، ثاقب پرفیوم ءِ نیمگا چہ مئے پیغمبر حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ءِ یک وقتی نماز قضا بیتا، ہما کجام ٹیم نماز بیتا کہ قضا بیتا؟ شاہنواز، اولی سوال کہ مئے پیغمبر ءِ یک وقتی نماز قضا بیتا، ہما کجام وہد نماز بیتا؟ عشاء۔ ہاں؟ عشاء نماز۔ عشاء نماز۔ غلط ہے، دیما رواں۔ عصر ہے، عصر ہے۔ جی۔ زور بیتا۔ عصر، عصر۔ عصر، بالکل صحیح، بیا برزا۔ بیا برزا۔ آئی ءَ زانتا اولی سوال، اولی سوال ءِ جواب ءَ جالا بدے، دومی سوال ءَ بیا برزا۔ یکی جالا، پدا یکی برزا۔ ہما ٹیم ءَ، گونڈواں، ہما ٹیم ءَ، ہما ٹیم ءَ ٹیم، کجا شتاں زانا؟ ہما ٹیم ءَ۔ 2000 روپیہ کیش، الثاقب پرفیوم ءِ نیمگا۔ پہلا سوال کہ مئے پیغمبر ءِ یک وقتی نماز قضا بیتا، آ عصر نماز بیتا۔ بلڈ گروپ چنچکاں؟ او نام ءَ بگوشے، نام ءَ نہ گوشے پرواہ نے۔ بلڈ گروپ چنچکاں دنیا ءِ توکا؟ بلڈ گروپ، بلڈ گروپ خیر من نزان ما چکی۔ چکی نہ، چکی نہ بی۔ دگری ءَ موقع بدے۔ مہربانی، مہربانی۔ بلڈ گروپ چنچکاں شاہنواز؟ اے نیما۔ بلڈ گروپ چنچکاں؟ اے نیما بیایا۔ ہر یک جواب دے لوٹی کہ دنیا توکا بلڈ گروپ چنچکاں ادا بیایا۔ اڑے جلدی کنے یار، اے پیسہ کم چل کر رہے ہیں، جلدی کنے۔ ہما ٹیم۔ پنچا۔ ننا۔ ایشی پنچا۔ ایشی یلتا ہے، دگری گر۔ چارا۔ دگری گر۔ محمد یکی گوشگے، محمد یونس۔ او۔ یکی اے، یکی بی اے، یکی بمبئی اے، یکی او اے۔ کئے؟ ایشی بمبئی گروپ پہ ہستے ہو؟ او بمبئی ہستے۔ ہاں؟ چار گروپ ہے، یکی اے، یکی بی اے، یکی او اے، یکی ممبئی اے۔ انا۔ دیما روکاں۔ بلڈ گروپ چنچکا کسی دست چست نے، ایشیں، بیا ادا پشتا۔ کلا والا پشتا۔ تئی پشتا، پشتا، اے پشتا۔ السلام علیکم۔ ہشتا۔ ہشتا؟ او بارے۔ نام؟ A positive, A negative, B positive, B negative اور AB positive. AB positive, AB negative, بیا، بیا، شاباش۔ چوٹ چاپی بھی لگے۔ نیگیٹو، O positive, O negative. پہلا سوال تو زانت۔ تئی نام کے؟ رضوان حسین۔ رضوان حسین۔ چہ کار کنے؟ جی سر، فی الحال ہمارا دکان ہے، موبائل کمیونیکیشن ہے، مندا۔ ترگا کرے۔ جی ہاں۔ مسافری، 2000 روپیہ کیش، الثاقب پرفیوم نیمگا چے۔ دومی سوال، دشت لوط کجا ہے؟ دشت لوط یا صحرائے لوط کجا ملک ہے؟ ہما ملک کے نام بگر۔ کئے زانتے دست چست بکن۔ میں تئی منت وار ہے، تئی منت وار ہے۔ یار، ببخش، معاف بکن۔ دشت لوط کجا؟ شہنواز! دستا برز کنے، مائک شمے کرا کئے۔ شہنواز۔ دشت لوط۔ گونڈو بہنے مزنیں۔ دشت لوت یا صحرا لوت کجائیں؟ ایرانا۔ ایرانا، بالکل جواب درست۔ بیا اسٹیج سرا۔ تو برو جالا۔ جالا۔ چا؟ شی جالا روگے واسطہ چاپی بجنے۔ دشت لوت کجائیں؟ ایرانا۔ تو چی کار کنے؟ دریا۔ اگے 2000 ہے نا کٹے چی، فی الحال چی پروگرام بیتی کلا؟ نشہ مشہ کنے نا؟ صحیح ہے۔ گڑا تو بے کٹے۔ ثاقب پرفیوم نیمگا دومی سوال۔ مرچی باندا آواز آئے گے شمے کرا؟ اشکنگے؟ شما اشکنگے؟ کوسر والے شما اشکنگے؟ Very good. واہ، اڑے شکور واہ۔ اچھا، دومی سوال 2000 واسطہ ثاقب پرفیوم نیمگا۔ مرچی باندا یک نام مشہور ہیں، اظہر مجید۔ اظہر مجید چیا مشہور ہیں؟ اظہر مجید شاہنواز۔ کجا تو؟ اظہر مجید چیا مشہور ہیں؟ چیا پاکستان کرکٹر سے سلمان بٹ اور محمد آصف اور سے سیف نے پسند تھا، ورلڈ نیوز سے تو چیا مکمل کار ہمیشی کے میچ فکسنگ کے سلسلے بیا مرغا، بیا۔ میچ فکسنگ کتگے، انی بلائیں جوئے جتگے، اخباراتاں، ٹیلی ویژناں پاکستان بدنام کتگے۔ اظہر مجید اے زانتا، بیا، بیا، بیا۔ دومی سوال۔ اڑے پیسے ہم بھرے یار۔ الثاقب پرفیوم کہ ایشی گوشگے کہ ہرچ خوشبوئے، ہرچ سینٹے تو نام بگرے ترا رسی۔ عطرے بھی شر، سینٹے بھی شر، تو کلی نام بگرے ترا رسی۔ دنیا توکا بی بی بو موجود بی بی، عربی، انگریزی، ہر چیز۔ پشپا کنز۔ نزدیک کا مبے، میچ فکسنگ کنے منی گونا سیاڑا۔ اے کرکٹ نیشے، کرکٹ بارے سوالی جست کنم، منانی بیزار کتگ 2000 نا۔ وقار یونس، دلگوش فضل، وقار یونس کہ 992 شارجہ یک ٹورنامنٹ یا ایشیا 17 وکٹ دو۔ شارجہ ٹورنامنٹ ءَ 17 وکٹ زرتی، 2 ماہ چہ رند پدا بیت 92 ءِ ورلڈ کپ، کپتان عمران خان کپ پاکستان ءَ کٹت۔ تو منا بگوش، ہمے ٹورنامنٹ ءَ 92 ءِ ورلڈ کپ ءَ وقار یونس ءَ چنچو وکٹ گپت؟ 92 وقار ءَ لیب نہ کتا۔ وقار ءَ لیب نہ کتا، جواب درست ہے، جواب۔ بالکل۔ 92 ءِ ورلڈ کپ ءَ وقار لیب ءَ نہ بیتا۔ او فضل ءَ 2000 برتا۔ نی شمے دیما من توسے تے 2000 اسٹیج سرا، اسٹیج سنبھالی شاہ نواز۔ تو من شمے نیما چہ لاتے جست کنے تاکہ شما بھی آئیے بزانے۔ اسٹیج سرا پیداکے واجہ خدا بخش مگسی۔ اڑے مسافری چاپ بجنے یار، ایشی واسطہ واجہ خدا بخش مگسی۔ عید مبارک۔ واجہ شما جوڑ ہے؟ واہ، شما جوڑ ہے، سلامت ہے، ڈڈے واہ۔ تو چطور ہے تو؟ ہاں؟ تو چطور ہے؟ واہ، واہ، بالکل، یک ٹک واہ۔ یک ٹک، ویری گڈ۔ اچھا، واجہ ترا گوادر مردم بھی جوڑی کنگے دا، چا برزا سجا درا ترا جوڑی کنگے۔ ہاں، ہاں۔ کل گوادر پسگ۔ منی اے عید مبارک با۔ ہاں۔ اچھا، ما تئی باز شکر گزاریں کہ تو اسٹیج سرا اتکے مارا عزت دات، ما تئی منت واریں۔ ہاں، بالا۔ چہ بلائیں گپے نئے با۔ عزت شما کرزے با، منتواری شمے گی۔ شما مئے پیمیں غریب بندگاں را ادا کلو سر لوٹائیں۔ تو مئے مہمان ئے، مئے مہلوک ترا لہتے جست کنگ لوٹی۔ ہاں وا، ما وتی ہندا بلے ہندا۔ ہاودا بگر کہ ہی ہندا اتکاں نا۔ دمگ دمگ، جاگہ جاگہ با، چست پست مارا جست و پرس باز کرتا با۔ اگاں اے مردم اگاں مارا جست و پرس کاں، ہما فرق نہ کپی۔ ہاں، بلے بس یک گپے ترا گوشی با۔ ہاں، بس یک گپے شمارا درست گوشی۔ پٹ ونڈ مکنے یوکا بس۔ واجہ گوشی منا پٹ ونڈ مکنے کہ منا رایا باز پٹ ونڈ بیتگاں۔ زانا نسکی بیچارہ۔ چوشیں نوبت نئے۔ اے ہلکے مردم باز صاف دلے مردمے۔ ایشاں گندگے، اے چہرے گندگے نا۔ اے باز صاف دلے مردمے۔ بلے اے مردم باز دھوکہ دیگ بیتا، باز ریپینگ بیتا، باز دروگ بیتا، بلے ایشی دل انگت صاف ہے، پہ کسا بد نہ بیتا، نہ بدیں۔ تو ایشانی سر و چمان ہے۔ سمجھائے؟ واہ، واہ، واہ۔ بلے واہ، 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 زبردست واہ، لک والا ٹوک۔ ترا اولی جست۔ بلے۔ جست اشے کہ تو کجے مردم ہے؟ تو برس۔ تو برس ما کجے با؟ پسنی مردمانا مردم اسے مسکی بجی۔ یا پنجگور مردمان مردم مسکی بجی۔ ما زانا بلے میں معلوم کہ جستے زانگا نہیں کہ تو کجے مردم، تو کجا نشتگے؟ بابا جھل مکسی مردمانا۔ جھل مکسی مردم ہے۔ جھل مکسی نندوکو۔ او ما اشکتا کہ شمے علاقے سیلاب اتکا۔ سیلاب اتکا، سیلاب شتا تو نون صحیح ہے۔ اچھا، سیلاب باز نقصان بوتا شمے علاقے؟ باز تاوان بوتا با۔ ہمے گس، ہمے گس تاوان رستا با۔ تئی گسا چی تاوان رستا؟ ہمے گس ساریا جو ہوتے، ہاں، بانی بوتا۔ ہنے پدا پٹے با۔ پٹے۔ ہاں۔ اچھا، شمارا کسیا امداد کتا، امداد داتا؟ تو وتی دلا جو پرکاں۔ ہئی دل چی گوشی؟ تو کسیا پہ مارا امداد و پھنڈا دیستا؟ ما نیستا، بلے شما مکسی ء شمے وتی جند ء علاقے گورنرے ہستے کہ مرچی باندا بلوچستان ء گورنرے۔ گورنر ہمے پیرک زاگے با۔ ذوالفقار مکسی پیرک زاگے۔ پیرک زاگے بلے واجہ واب ہے نا۔ واب ہے۔ ہاں۔ واب ہے مقصد چتو واب ہے؟ ہاں، ہما کلو را داتا کہ بیا با تی خاندان، تی قوم، تی قبیلہ درو آپ تا بڈ کپتا۔ ہاں، بلے با ایشی ہچ نہ کت۔ اچھا۔ ہاں، پسو اتکا کہ واجہ واب ہے۔ واجہ ہمے ہاترا واب ہے کہ واجہ روچگے واب ہے۔ اچھا۔ ہاں۔ اے چوڑی گندگے تو؟ ہاں۔ اے چوڑی 7 سال، 8 سال، 9 سال سے عمرے نا۔ ہاں۔ بلے اے چوڑی با روچگا گھر میں ٹاٹا، گھر میں چلا جا۔ گوازی کنا، کرکٹ کنا، فٹبال کنا۔ اے روچگا، اے واب نہ، واجہ بلائیں ڈاکٹر واب ہے۔ اچھا، رئیسانی ء، واجہ وزیر اعلیٰ رئیسانی ء چیزے مدد نہ کتا شمے ہچ؟ ہاں، رئیسانی، رئیسانی چھٹے وا۔ اے بسم اللہ ہے۔ ہاں۔ رئیسانی چے مدد تو صحیح ہے۔ رئیسانی جھنڈا چاڑے لگا، چاڑے لگا، چاڑے لگا، دوران ہفتہ تو ستا ہوا۔ ہاں۔ ما اشکتا کہ اسے واجہ بیمار بیتا ہمے روچی۔ باغا بیمار ہے، ناروا ہے، لوگا بلے آرام کا نا۔ دگرے جھنڈیا کار مدار۔ ہاں، یہ بھی گپ۔ ہاں، بلے، بلے، دے۔ جھنڈے واجہ کتا جی، ساتھ ہمیں موٹا بوتا۔ ساتھ موٹا بوتا، واجہ کسی کہ بیمار ہے، دگرے کارا، دگرے جھنڈیاں کار مداری۔ ہاں۔ اچھا، ڈیرہ مراد جمالی ہے، کسے شمے مسترے مردمہ کماشاں، سیاد وارثاں نشتگاں۔ ہاں۔ ہاں، ناکو ظفر اللہ جمالی ہے۔ ظفر اللہ جمالی ہے جی۔ ہاں، وہ صاحب تھا، بڈ کپتا بیتا با۔ او۔ ہاں، ہنگا خیراتی کتا، وہ تارا کشتا خشکی آورتا۔ ہاں، وہ ہنگا آپ تو کہیں۔ اچھا۔ ہاں، ایڑے 10 سال تو وزیر بوتے۔ ہاں، پدا تو تے نے وزیر اعظم انون بوتے۔ اچھا۔ ہاں، بھائی گسے تا نشتا، اسی گسے برزا، ہیلی کاپٹر چھر دی، چھر دی، چھر دی۔ اے لوگ توکا چہ برزا ٹاٹا کا۔ ہاں، ہیلی کاپٹر توکا چہ ٹاٹا کا۔ اچھا، ٹاٹا کنو کا یہ؟ ٹاٹا کنو کا یہ وا۔ اچھا، یہ ٹاٹا ہے مقصد چی بیتگا؟ ٹاٹا ہے مقصد نہ تو۔ ہاں؟ بارے؟ یا اسپے کہ لنگڑ بھی نا؟ جی۔ آئیے ٹاٹا کنا۔ اچھا۔ ہاں۔ اسپ کہ لنگڑ بھی یہ ٹاٹا کنا۔ ٹاٹا کنا، جی۔ گڑا یہ حساب شمے علاقے مردم، شمے لیڈراں چے باز دل پروشاں۔ سک با مچ شتا ہوا۔ اچھا۔ ہاں، روش شتا با مانگو۔ گڑا تو کوا نشتگے؟ مالا آباد کنا۔ مہلوک تنیگیں۔ جی ہاں۔ اچھا، ترا پورا ما دیستا پدا پی ٹی وی ءِ پروگرام ءِ چیزی ءِ تہا تو اتکگ ئے؟ نا بابا، نا، ہاں، منی ناکو زاگے۔ تئی ناکو زاگے؟ ہاں، ہما نا۔ اچھا۔ ہاں۔ تو ساز جنگ زانے؟ ہاں، وہ ساز جنگ زانے۔ جی۔ ہاں، واللہ۔ ما سوت گوشی، سوت جنگ زانے۔ سوت گوشی زانے، زبردست ساز بھی ہستے۔ ہاں۔ سوت گوشی چاپ جنے۔ کجام سوتا گوشے؟ ما نزانی تو کئی سوتا دلگوش کنگ لوٹے۔ تو کئی سوت زانے؟ تو ما ممری بلیدئی زانی۔ اچھا۔ ہم حق چنال زانی۔ اچھا۔ ہاں۔ ہرچی تئی خیال ہے۔ ہاں۔ ہرچی تئی خیال ہے، مرچی مئے مہلوک ءَ چیزے اشکنائیں۔ ہاں۔ ہاں، اشکنائیں۔ ہاں۔ توے مہلوک شما وتی کا وپ بزانے۔ اچھا۔ میرزا ما گانا گوشی؟ کون گانا گوشی؟ واجہ خدا نا خیر۔ او دانا پہ دانا، دانا پہ دانا، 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 دانا پہ دانا، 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 دانا پہ دانا، دانا، دانا پہ دانا، دانا، دوتی ندارے، واہ، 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 دوتی ندارے، واہ، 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 دوتی ندارے، واہ، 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 دوتی ندارے، ماندارا۔ یہ سوت میں پوری یاد ہے۔ ہاں۔ چاپی بجنے پر کتا شما بیچارہ شخصا گتا۔ شریں مردم اتکا، اشکا پر کنائینتا روان داتا، اڑے شو ظالمیں مردم۔